بسم الله الرحمٰن الرحيم منهنجو هي پيغام شڪارپور ضلعي جي عوام ۽ خاص طور تي خواتين امڙين، ڀينرن ۽ نياڻين جي نالي تي آهي منهنجو هي پيغام وڌ کان وڌ شيئر ڪيو امڙين، ڀينرن ۽ نياڻين تائين پهچايو شهر ۽ ٻهراڙي جي هڪ هڪ خاتون تائين منهنجو پيغام پهچايو پيپلز پارٽي وارا ڌانڌلي تي لهي آيا آهن ۽ اهي خواتين ورڪرز اين جي او جي نالي تي، بينظير انڪم سپورٽ جي نالي تي، ڪنهن ٻئي نالي تي اوهان جي گهرن ۾ موڪلي ڪري اوهان جو شناختي ڪارڊ وٺي رهيا آهن مون کي ٻڌڻ ۾ آيو آهي ۽ اهو اوهان جو شناختي ڪارڊ کڻي ٿا وڃن ته ان تي اسان توهان کي پئسا ڏينداسي يا پئسا بلاڪ ٿيندا يا هيٺ ٿيندو انهن جي ڪوڙن ڳالهين ۾ نه اچو ڪنهن به قسم جو هڪڙو رپيو به ڪنهن به امان جو بند ٿيو مان ذميدار آهيان اسان توهان جي دروازي تائين پهچائينداسي قطعي طور تي شناختي ڪارڊ ڪنهن کي به نه ڏيو، پنهنجو شناختي ڪارڊ پاڻ وٽ رکو، هاڻي هو هارائي رهيا آهن ۽ ڌانڌلي جي ذريعي اليڪشن کٽڻ جي ڪوشش ڪري رهيا آهن، هو جنهن جنهن ڳوٺن کي سمجهن ٿا ته هي جمعيت جا ڳوٺ آهن، هي راشد محمود سومري سان، ڊاڪٽر خالد محمود سومري سان محبت ڪرڻ وارا ڳوٺ آهن، اتان شناختي ڪارڊ بلاڪ ڪرڻ جي ڪوشش ڪري رهيا آهن، مهرباني ڪري جيڪڏهن توهان مون سان محبت ڪيو ٿا، مون کي ووٽ ڏيڻ چاهيو ٿا، مون کي پارليامينٽ ۾ ڏسڻ چاهيو ٿا، پنهنجي شناختي ڪارڊ جي حفاظت ڪيو، قطعي طور تي شناختي ڪارڊ ڪنهن کي نه ڏيو، شناختي ڪارڊ محفوظ رکندؤ ته ووٽ محفوظ ٿيندو، شناختي ڪارڊ ٻئي جي هٿ ۾ ڏيندؤ قطعي طور تي توهان جو ووٽ محفوظ نه ٿيندو، انشاء الله اٺ فروري تي گهران منهنجون امڙيون نڪرنديون، ڀينر نڪرنديون، نياڻيون نڪرنديون، انقلاب برپا ڪنديون، ڪتاب تي ٺپو هڻنديون ۽ انشاء الله توهان ڏسندؤ ته اٺ فروري تي ڪاميابي توهان جا قدم چمندي ۽ هن سٻاجهڙي سنڌ کي واڳن جي واتن مان آزاد ڪرائي انشاء الله امڙين، ڀينرن ۽ نياڻين کي به انهن جا حق انهن جي دروازن تائين توهان جو هي ڀاء پهچائيندو. پنهنجي شناختي ڪارڊ جي حفاظت ڪيو. ڪوڙن ڳالهين ۾، ٺڳين ۾، فراڊن ۾ نه اچو. جيڪو به مسئلو آهي اٺ فروري کان پوء ڏٺو ويندو. اٺ فروري تائين شناختي ڪارڊ جي حفاظت ووٽ جي حفاظت آ. شناختي ڪارڊ ڪنهن کي ڏيڻ ووٽ ڏيڻ آهي. الله توهان جو حامي و ناصر. السلام عليڪم ورحمة الله وبرڪاته.